vu le match, on a fait un très très bon match. Et mais on dit la chance, mais alhamdoulilah, Rabbi, on a fait ce qu'il fallait. Alhamdoulilah, inchallah, pourquoi pas, parce qu'on dit on a fait mal à l'arna. On dit le prochain match, inchallah, coupe, inchallah, on va, inchallah, Rabbi, on dit le acte, inchallah. Ça, c'est sûr, parce que vu le match, on a raté beaucoup d'occasions. Et alhamdoulilah, on a fait un très très bon travail, surtout au niveau d'attaque, surtout au niveau des occasions. On a créé des occasions. Inch'Allah, Rabbi, pourquoi pas, plus tard, on va faire beaucoup plus. Inch'Allah, on a la chance pour marquer des buts. C'est un match comme les autres matchs. Les grands clubs, toujours, ça, c'est peut-être un des passages à vide, peut-être sur le match. Mais on a fait un très très bon travail, on a fait un bon match. Vu l'adversaire et un peu le classement était un peu délicat, on a gagné pour gagner, mais malheureusement on dit la chance mais quand je suis avec nous aujourd'hui, mais alhamdoulillah ya rabbi inchallah. Ça y est, on a fait tout ce qu'il y a aujourd'hui, la concrétisation de la force, on a dominé le match, on a fait une cour jmila barça, on a fait le jeu aujourd'hui, on a fait le jeu aujourd'hui, خلقنا فرص ما ماركيناش ان شاء الله المقابله الجايه نركزوا اكثر قدام قدام الكاجون ماركيو اما فولين ديجا مانيه كبير برشا ان شاء الله نوصلوا بالنسق هذا وميسيش ما دخلتش اليوم يظل تدخل الماتش الجاي بسيف وكما قلت لك يظل مردود كبير يظل نشكر صحابي على الناس الكل يظل اللي لعبوا من الاول ولا اللي دخلوا ماتش كبير الناس الكل الجمهور داز معنا الاخر على غالب ما حبتش الكره ان شاء الله كما قلت لك البليز امبورتون اللي احنا قاعدين نلعبوا بالكدي ونعاودوا نخلقوا في الفرص اليوم ما جاتش ما ماركيناش ان شاء الله المقابله الجايه تدخل من الديبي نتاع الماتش يظل الكل تفرجاني باراد اكسبسيونيل عملها الجول وفات مش باراد ضربت في يده كخوا يعني برشا فرص ضيعناهم يعني سيرتو ميتون الاول وبعد لعبنا حتى من الدقيقه الاولى للدقيقه الاخيره في الشوط الثاني ونعملوا في الفرص الله غالب ما دخلتش يظل اليوم كان قاعد نلعبوا لتوا ماهيش باش تدخل يعني ما حبتنيش اليوم ان شاء الله كيما قلت لك ما نخافوش على الاسبيرونس خاطر قاعدين نعملوا في فوليوم دو جو ممتاز وقاعدين نخافوا في الفرص ما دخلتش اليوم ان شاء الله المقابله الجايه صحيح انا عارفه في بالنا بالبروغرام ديجا بعد الماتش عملنا ديكراساج وفات الماتش هذا نحضروا ماتش الكوب ماتش الكوب اللي هو باش يكون امبورتون والكوب اوبجيكتيف من لي زوبجيكتيف اللي عندنا وان شاء الله نلعبوا بالكدا ونترشحوا ان شاء الله بليز امبورتون.